پہلے جناب اڄ ڈھیر ساری معذرت کہ ویڈیو تقریباً اڄ چار پنج ݙینہہ تھی ڳئے میں نہیں بݨا سڳی۔ اے جیڑھی ویڈیو میں اپلوڈ کیتی ہے تے 3 منٹ دی ساری چھوٹی جیڑھی ویڈیو، تے اے ہے ویڈیو کہ جے تہاکوں تھمبنیل کولوں پتہ لڳ ڳیا ہوسی، تو ویڈیو ݙیکھسو، اساں تیاری کیتی کھڑے ہیں، بس ہݨ روانگے تھیندے پئے ہیں۔ سو ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨا، ٻہوں ہی چس آسی۔ تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے اڳلی۔ سلام تہاکوں میں اڳوں اتھائیں ٻئے کھوکھے تے ݙینا، ولا اڳتے دی گپ شپ بعد دی بعد۔ سپیڈ چیک کرو اڄ میری موٹر سائیکل دی۔ اوئے کار ماری، اوئے۔ بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ اڄ کریندے مزیدار۔ جناب، ٹائم تھیندا پئے 8 وڄ کے تے 40 منٹ، تے خیر خیریت نال اساں ویڈیو۔ برف اور ٹھڈا پاݨی، گرمی ٻہوں ہے۔ تساں پیندے وے تے ست بسم اللہ، نہ تے میں تے پیندا پیاں فائنلی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کدھر صوفی؟ فائنلی ایں بیٹری کوں اساں گھدی ہوئی، کوئی عرصہ تقریباً ہالے مہینہ نہیں تھیا، 100 what SOA، تے 100 واٹ ہے۔ یار ہک منٹ، کالاں تساں آرام کرو۔ اے 100 واٹ ہے۔ تے اے فائنلی کل، حالانکہ ایندے تے ݙو شیشے لئی رہ ڳئے، وت ہی نہیں اٹھی۔ رات کوں تقریباً 12 کولوں بعد بعد بند تھی ڳئی۔ پرسوں ایویں کیتے 12 کولوں بعد بعد بند تھی ڳئی۔ تے اڄ ایندا اساں ارادہ کیتے ویندے یا ایکوں چینج کریندے یا ایکوں بجلی۔ اے ماما کتنا قیمت ہے جو تیری گݙی؟ ماشاءاللہ۔ آئے ہائے۔ یاسر نہیں چھکݨ دا۔ یار، اے ٻہوں گندی تصویر ڳئی ہے۔ قسم، قسم۔ او ٻہوں گندی ہے بھائی۔ آؤ، کہنا پاݨی پرواہ ہوندے۔ آؤ، ٹھیک ہے بچہ۔ اثر۔ فائنلی ذرا ایندی تصویر چیک کرو، ہک منٹ اے ݙیکھو۔ اچھا، ایں ویڈیو دے فائنلی اینڈ کریں، اگر اے ویڈیو اچھی لڳے چینل کوں سبسکرائب کر۔ انشاءاللہ ملدے ہیں صبح نویں ویڈیو۔ کمنٹ ݙسیسو مزہ آئے یا کیا نہیں آیا۔ ملدے ہیں صبح نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔